یکے بس سوالے تھی پول کنو، راکھی ساونت متعلقہ۔ جی۔ راکھی ساونت ہندوستان ءَ شے مناگیں۔ جی۔ آ آندے اداکارے، ڈرامہ نیما کار کھاں، فلم نیما کار کھاں، آ باز مزیں فنکارے، جی۔ راکھی ساونت زالے۔ جی۔ آئیا سرا آئی ہندوے او ڈاتر سا مسلمان بیتو، وتی نام ایر کتی فاطمہ۔ جی۔ حج عمرہ کتگوں تھی۔ جی۔ نی مئے پاکستان ءَ یکے مولوی اے، آئی نام قوی۔ ہاں۔ تو قوی ءَ پچ کرے، مولوی قوی ءَ؟ من چی نہیں سا سر۔ ہماہیا گو سیرا کنگے۔ جی۔ آئیا د ہمے رضا سوشل میڈیا چکا ویڈیو جوڑیں تو، ہمے رضا آئی ءَ رابطہ جوڑے تو، آئیا دیسو اے مولوی باز مزیں ہستی اے۔ جی، جی۔ چو مختا تھو باز مزیں ہستی اے بیسگا رہے۔ جی، جی۔ جیاں اے وقتا تئی ویڈیو آں خیال ہیں، جیاں ترا پسند کنگے، جیاں تئی ویڈیو آں ٹائم آ دگیں، وتی قیمتی وقت آ دگیں۔ جی سر۔ اوخیں وقت آ اگر ارگیں کوئی رشتہ ہے، کھے شے ہندوستان آ شے، جی، جی۔ پاکستان آ، کیا تھو آئیا قبول کنے؟ یا آئیا ما قبول کنے۔